مؤسسه دولتی آثارخانه ملی توجیکستان در برابر انعکاس نمودن تاریخ و فرهنگ ملت تاجیک همچنین در سمت ترغیب و تشویق نمودن دستاوردهای زمان صاحب استقلالی خاصتا تشبث‌های بین‌المللی جمهوری توجیکستان نقش مؤثر دارد. امروز در اکسپوزیسیون آثارخانه ملی توجیکستان یک تالار الهیده در رابطه با تشبث‌های جهانی جمهوری توجیکستان مورد افتتاح قرار گرفته است. این گوشه امکان می‌دهد تا هر یک تماشابین داخلی و خارجی وابسته به این تشبث‌های جنوب تاجیکستان معلومات بیشتر دسترس نموده باشند. اولین تشبث بین‌المللی جمهوری توجیکستان وابسته به ساحه آب این 1 اکتبر سال 1999 از جانب پرزیدنت جمهوری توجیکستان محترم امامعلی رحمان در اجلاسیه 54 مجمع عمومی سازمان ملل متحد در شهر نیویورک صدا داده است. این تشبث جنوب تاجیکستان البته در سال بعدی انیختارش در اجلاسیه 55 از جانب 149 کشور جانبداری یافته این قدنامه قبول گردیده است. در قسمت نخست اکسپوزیسیون آثارخانه ملی آن رسم‌های مشاهده کرده می‌شوند که از روند پیشنهاد نمودن تشبث مذکور و دیگر چاره‌بینی‌های مربوط به آن مشاهده می‌گردد. با ذکر نمود که جمهوری توجیکستان کشور آبی بوده در تاجیکستان 60% آب‌های آسیای مرکزی سرچشمه می‌گیرند. در این رسم‌ها آبانبارها و کل‌های مشاهده می‌گردند که آنها منبع‌های اساسی آب در حدود امروزه تاجیکستان هستند. دومین تشبث بین‌المللی جمهوری توجیکستان در ساحه آب و اقلیم این تشبث میباشد که آن در رابطه با اعلان نمودن سالهای 2005-2015 10 ساله بین‌المللی عمل آب برای حیات میباشد. در دایره اعلان داشتن سالهای 2005-2015 10 ساله بین‌المللی عمل آب برای حیات در کشورهای تایلند، ترکیه، ایالات متحده آمریکا، برزیلیا، کره فرم و سیمپوزیوم‌های بین‌المللی وابسته به آب برگزار گردیده از جمله پایتخت جمهوری توجیکستان شهر دوشنبه نیز میزبان چنین چاره‌بینی‌های سطحی بین‌المللی بود. در این قسمت اکسپوزیسیون آثارخانه ملی صورت‌ها از روند چاره‌بینی‌های سطح‌های گوناگون حدود امروزه تاجیکستان و بیرون از آن مشاهده می‌گردد که توسط آن هر یک تماشابین امکان دارد تا وابسته به روند عملی گردیدن این تشبث‌های جنوب تاجیکستان معلومات ضروری برای خویش کسب نموده باشد. سومین تشبث جمهوری تاجیکستان وابسته به مسائل آب بار نخست ماه مارس سال 2009 از جانب پرزیدنت جمهوری توجیکستان محترم امامعلی رحمان در فرم 5 جهانی آب در شهر استانبول ترکیه صدا داده است. این تشبث جانب تاجیکستان با اکثریت آوازهای کشورهای عضو سازمان ملل متحد قبول گردیده آن روز 1 دکبر سال 2012 مورد عمل قرار گرفته است. در دایره این اعلان داشت در کشورهای گوناگون از جمله جمهوری تاجیکستان و ایالات متحده آمریکا چاره‌بینی‌های سطح بلند وابسته به آب برگزار گردیده است. ماه مارس سال 2013 در شهر دوشنبه چاره‌بینی برگزار گردید که در این چاره‌بینی نمایندگان 70 کشور نزدیک 900 نفر از وزیران و شخصان مسئول وابسته به آب و همچنین نمایندگان سازمان‌های منطقوی بین‌المللی، کارشناسان، پژوهشگران و دیگر نفران مسئول اشتراک کرده مسائل وابسته به آب و دیگر تشبث‌های جنوب تاجیکستان را مورد بررسی قرار دادند. و در قسمت سوم اکسپوزیسیون آثارخانه ملی تاجیکستان نیز توسط رسم‌ها روند چاره‌بینی‌های سطح منطقوی و بین‌المللی پیشنهاد تماشابینان گردانده شده است. آب همچون یکی از عنصرهای اساسی حیات در روی زمین امروز زیر تاثیر تغییرآبی اقلیم، وسیع شدن شهرها و همچنین افزایش اهالی و دیگر عامل‌های به آن تاثیر رساننده قرار گرفته است. در رابطه با این البته جامعه جهانی را ضرور است تا سری حل مسئله‌های مربوط به آب سرجم آمده
дар робита ба ин тадбирҳои дахлдор амалӣ намуда бошанд. дар робита ба ҳалли масъалаҳои об ҷониби Тоҷикистон ташаббуси чорум худро соли 2015 дар конфронси ҷаҳонии об ки дар ҷумҳурии Корея баргузор гардид аз ҷониби президенти ҷумҳурии Тоҷикистон садо додааст. 21 декабри соли 2016 маҷмӯи умумии Созмони Милали Муттаҳид бо ҷонибдории 177 кишвар қадномаи дахлдори худро қабул намуд ки дар доираи он солҳои 2018-2028 10-солаи байналмилалии амал об барои рушди устувор эълон гардид. ин қаднома аз 22 марти соли 2018 ба фаъолият оғоз кардааст ва он то рӯзи 22 марти соли 2028 давом менамояд. дар доираи ин қаднома албатта ки боз ҳам чорабиниҳои мухталиф дар минтақаҳои гуногуни ҷаҳон ташкил ва баргузор карда мешаванд. дар экспозитсияи Осорхонаи Миллии Тоҷикистон дар робита ба чорумин ташаббуси ҷумҳурии Тоҷикистон низ вобаста ба об ва ҳалли масъалаҳои экологӣ расмҳои пешниҳод гардиданд ки аз раванди дар амалият татбиқ намудани ин ташаббуси ҷониби Тоҷикистон гувоҳӣ медиҳанд. ҳамчунин инҳо имкон медиҳад то ҳар як тамошобини дохилӣ ва меҳмонону сайёҳон вобаста ба раванди амалӣ гардидани ташаббусҳои ҷониби Тоҷикистон бо истифода аз суратҳо ва ҳамчунин матнҳои тавзеҳотие ки бо забонҳои тоҷикӣ, русӣ ва англисӣ мебошанд маълумоти мушаххас пайдо карда аз саҳми Тоҷикистон дар ҳалли мушкилоти ҷомеаи ҷаҳонӣ маълумоти зарурӣ барои хеш касб намоянд. тамошобинони гиромӣ, 14 декабри соли 2022 дар иҷлосияи 77-ми маҷмӯи умумии Созмони Милали Муттаҳид ташаббуси навбатии ҷониби Тоҷикистон оид ба эълон намудани соли 2025 соли байналмилалии ҳифзи пирахҳо ва рӯзи 21 март ҳамчун рӯзи байналмилалии пирахҳо қабул гардид. дар робита ба ин ташаббуси ҷониби Тоҷикистон низ дар экспозитсияи Осорхонаи Миллии Тоҷикистон як толори алоҳида мавриди ифтитоҳ қарор гирифтааст. ин толор ки ба таври бадеӣ инъикос гардидааст ҳар як тамошобинро бо фазои пирахҳои ҷумҳурии Тоҷикистон ворид месозад. зеро аз ҳама пирахи бузургтарин ки Феченко мебошад дар қисмати рост инъикос гардидааст. албатта ҷумҳурии Тоҷикистон аз ҷиҳати захираҳои пирахҳо хеле бой буда шумораи онҳо ба 14 000 баробар буд ки дар даҳсолаҳои охир 1000 адади онҳо аз байн рафтааст. ин гувоҳӣ аз он медиҳад ки тағйирёбии иқлим ба пирахҳо низ таъсири худро расонида истодааст ва ҳамчунин дар ҳудуди имрӯзаи Тоҷикистон ки имрӯз 13 000 пирах мавҷуд аст дар ин толор ин пирахҳо дар маҷмӯъ инъикос гардиданд. бояд зикр намуд ки пирахи аз ҳама калонтарин ки пирахи Фечун ки мебошад он 77 километр дарозӣ ва паҳнояш аз 1,5 то 3 километр, ғафсияш аз 700 то 1000 метр мебошад. ин бузургтарин пирахи ҷаҳон мебошад ки дар минтақаи хушкӣ қарор гирифтааст ва дар ҳамин минтақа низ ҳолати об шудан ё худ мавриди таъсири тағйирёбии иқлим қарор гирифтани он мушоҳида карда мешавад ки ин пирахҳо аз қисмати боло ба қисмати поён омада истодаанд ва дар маҷмӯъ дар қисмати марказҷои толор обе тасвир гардидааст ки дохили об пур аз пораҳои пирахҳо мебошад. ин ифодагари он аст ки тағйирёбии иқлим ба пирахҳои Тоҷикистон ва дигар минтақаҳои ҷаҳон низ таъсири худро расонида истодааст ва ҳифзи пирахҳо ва аз ҷумла ташаббуси навбатии ҷониби Тоҷикистон барои ҳифзи пирахҳо ин як ташаббуси саривақтӣ маҳсуб меёбад. ҳамчунин дар қисмати марказҷои толор мо як қисматеро мушоҳида мекунем ки ин албатта марбут ба Антарктида мебошад. бояд зикр намоям ки дар ин қитъаи пур аз пирах дар рӯи замин саҳми олимони тоҷик низ назаррас мебошад. аз ҷумла соли 2009 ба ин минтақа олими тоҷик Абдулҳамид Қаюмов сафар намуда дар омӯзиши пирахҳои ин минтақаи ҷаҳон низ саҳми олимон мушоҳида карда мешавад ва дар умум тағйир ёфтани иқлим на танҳо ба пирахҳои Тоҷикистон балки дар дигар минтақаҳои ҷаҳон мушоҳида карда мешаванд.
برای آموزش پیره‌ها البته متخصصان و کارشناسان زحمت‌های زیادی به انجام می‌رسانند. بهر انعکاس نمودن شرایط زیست و کاری فعالیت این متخصصان در قسمت دیگر این تالار پیره‌های آثارخانه ملی تاجیکستان البته یک فضای کار و اشیاهایی که در روند آموزش آنها مورد استفاده قرار می‌گیرند انعکاس شدند. در قسمت نوبت البته ما یک خیمه رو مشاهده می‌کنیم که این البته برای از شمال امین نگاه داشتن و همچنین سپری نمودن یک وقت معین خش در داخل آن پیش بینی گردیده است. همچنین همراه این خیمه ما در قسمت نوبتی از قبیل قاشق، لعلی و دیگر ظرف‌هایی که برای استعمال خوراک لازم میباشند مشاهده میگردد. همچنین گازهایی که برای گرم نمودن خوراک و دیگر حالت‌ها ضرور هستند. در قسمت نوبتی توسط امثله ما نمونه سر لباس را مشاهده میکنیم که آن خیلی غفص است و البته برای از سردی امین نگاه داشتن متخصصان در این منطقه ها پیش بینی گردیدند. توسط اشیاهایی که در قسمت دیوار مشاهده میگردند آنها نیز همگی مورد استفاده قرار میگیرند. یعنی توسط این اشیاهایی که حجما دراز هستند آنها آن نقش را اجرا میکنند که برای سوراخ کردن پیریخ پیش بینی گردیدند. هر یک عدد از اینها وقتی که به انجام میرسد قسمت دیگر به آن پیوست گردیده به همین واسطه تا 6 7 8 و هکذاها به آن پیوست کرده می شود و به این واسطه البته غفصی پیریخ معین کرده می شود. برای برآمدن به قسمت های بالاکوه البته که پای افضال های عادی غیر امکان است و برای نلغزیدن باشد در زیر پای افضال های عادی البته اشیاهای دیگری که پیوست کرده می شود آنها دارای دندانه ها بوده در روند برآمدن به قسمت بالا از لغزیدن انسان را امین نگاه می دارند. یعنی در عموم در این قسمت ما لوازمات ها را مشاهده میکنیم که متخصصان و محققان در روند آموزش پیریخ ها آنها را به طور وسیع استفاده میکنند. در داخل تالار پیریخ ها البته صدای مخصوص شمال مشاهده میگردد که این از شمال بلندکوها و منطقه های پیریخ احساس کرده می شود. این بحری باز هم جالبتر نمودن و واقعی انعکاس نمودن یک فضای حدود خیلی خوفناک در منطقه های بلندکوه انعکاس گردیده است و در عموم این تالار به هر یک تماشابین داخلی و خارجی امکان میدهد تا درک نماید که چگونه تغییرات اقلیم امروز با یک از سرچشمه های مهم آب یعنی پیریخ ها تاثیر خود را رسانیده ایستاده است و همچنین در برابر این جانب تاجیکستان برای حل این مشکلات و پیشگیری نمودن آبشوی پیریخ ها تشبث سری وقتی پیشنهاد نموده است که آن از جانب اکثریت کشورهای جامعه جهانی دستگیری یافته است و در عملیات تطبیق نمودن این تشبث ها امکان میدهد تا جامعه جهانی از این گونه خطرها امین نگاه داشته شده و برای با آب تازه تامین نمودن هرچه بیشتر اهالی جامعه جهانی سهم خود را میگذارد. در عموم سهم آثارخانه ملی تاجیکستان در انعکاس نمودن تاریخ و فرهنگ ملت تاجیک و دستاوردهای از جمله تشبثهای بین‌المللی جمهوری تاجیکستان نقش مؤثر دارد.